سرائیکی وسیب تے روہی دے ذکر دے بغیر، روہی دے ذکر دے بغیر تاں مکمل تھی نہیں سڳدی۔ تے اساں استاد صاحب کولوں تے استاد صاحب کولوں روہی دے متعلق جیڑھا کوئی گیت نہ سݨوں۔ استاد صاحب، روہی دے حوالے نال ساکوں کجھ سݨاؤ سئیں۔ میں روہی دا کیا حال ݙیواں، میں روہی دا او کیا حال ݙیواں، نئیں پھینگ ڈٹھی لنگھ ساوݨ ڳئے، کل نینگر مال لݙا تے آئے، اڄ راول مال لݙاوݨ ڳئے۔ وت کرسالی دا شیر بکھا، اتھ کھاوݨ آئے، اتھ کھاوݨ ڳئے۔ بنا پاݨی دے بے زور تھیم، ساݙے ٹوبھے ڳئے، ساݙے دھاوݨ ڳئے۔ روہی دے وچ رونق ول آئی، روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ خالی بھاݨے یاد کریندن، رو رو تے فریاد کریندن۔ سالی وسݨ دے کیتے لوندن، سالی وسݨ دے کیتے لوندن، پاروں مݙیاں چاوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ مٹ ہمایم پا کے پاݨی، دھو رکھیے میں لال مدھاݨی۔ مٹ ہمایم پا کے پاݨی، دھو رکھیے میں لال مدھاݨی۔ کھیر ݙوہیسوں مکھݨ کڈھیسوں، کھیر ݙوہیسوں مکھݨ کڈھیسوں، بھیݙا ٻاکر ڳاوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ جݙاں چر چڳ آندے ہوسن، گھر ݙو منہ کر ٻہندے ہوسن۔ تریہہ توں گابے ماندے ہوسن، تریہہ توں گابے ماندے ہوسن، گابے یار ولاوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ توݨے رکھی سکھی کھاسوں، اپݨا گھر ہے گھر وچ رہسوں۔ شاکر اللہ بھلا کرے، شاکر اللہ بھلا کرے، دل دی آس پڄاوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ روہی وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ واہ استاد صاحب، واہ، واہ استاد صاحب، واہ۔ اے روہی پیاس دا استعارہ ہے، تریہہ پیاس دا استعارہ ہے۔ جیڑھے ویلے اتھاں پاݨی دی کمی بیشی تھی ویندی ہے، تاں اتھوں دے لوگ اے میدانی علاقے والے پاسے، لیکن کوئی نہ کوئی اتھاں رہ ویندن۔ اے جیڑھا گیت ہا، ایں شے دی علامت ہے جو روہی دے جیلے بارش تھیندی ہے، زندگی لوٹ آندی ہے، اور اتھاں جیڑھا نا او اپݨے سڄݨ جیڑھے وچھڑ ڳئے، جیڑھے ایݙے آئے ودن، انہیں کوں سݙیندے پن جو ہݨ روہی اچ بارش تھی ڳئی ہے، روہی اچ والا۔ ہک ہک لفظ تے غور کرسو، تہاکوں جذبات دی شدت ملسے۔ شکریہ سئیں، مہربانی۔